السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اکثر دوست پچھدے پئن میرے کول کہ اے جیڑھا کمال خان پولیس مقابلے اچ مارا ڳئے، ایندی زیادہ تر دشمنی ݙو ترے بنداں نال ہئی، لیکن مین ٹارگٹ جیڑھا انہاں دشمنی دا ہئی، او ہئی بختاور انگرا۔ ٻیا شفیع چھدرو خیل نال وی ایندی مخالفت ہئی، شرائع انگرا نال وی ہئی، اعواناں نال وی ہئی، لیکن زیادہ تر ویڈیو ایندیاں ݙیکھو نا تاں او بختاور انگرا دے خلاف بݨی ہوئیاں ہن۔ تے بختاور انگرا وی اس دے خلاف ویڈیو بݨیندا ہئی۔ ہݨ دوست پچھدن بختاور انگرا کون ہے؟ تاں اے تساں دوستو ویڈیو ݙیکھو چا، تہاکوں پتہ لڳ ویسی کہ بختاور انگرا کون ہے تے انہاں دا آپس دے وچ کیڑھا تنازعہ چلدا پیا ہے۔ اے جیڑھے ویڈیو ݙیکھسو، تہاݙی سمجھ وچ دوستو ساری ڳالھ آ ویسی۔ ݙیکھو۔ بختاور انگرا، میں تیݙیاں ڳالھاں سݨیاں، تیݙیاں ڳالھاں ساریاں میں سݨیاں، میں سوچ کیتی تیݙی ڳالھاں تے، ٹھیک ہے۔ میں تینوں ایہ کجھ آہداں بھئی جیڑھا تیݙا کم ہے نا، توں او کر نا۔ تے توں بندے پولیساں توں نپوا، اپݨے پتریر نپوا، ٹھیک ہے، 30 سالاں دا پتریر تیں پولیساں توں نپوایا۔ توں اتھے مینوں جڑائیاں نہ ݙکھا، ٹھیک ہے، توں تھاݨے سم کے تے توں بدمعاش بݨا ودا ہے نا۔ بدمعاشی انج نہیں ہوندی ہے نا، جے توں مینوں آہدا ہیں بھئی توں شرائع نوں گساواں سمجھائی ہے نا۔ شرائع نوں توں بچاوݨ والا کم کر تے میں مریساں پیسے، اڄ پیساں دی ڳالھ ہی چھوڑ ݙے نا۔ اے تاں تینوں میں ڄݨا سمجھیساں، اے ساریاں بندوخاں تے گاہ تے گرنیڈ ہی ݙکھینا ہے نا۔ اے جیندے کول توں سمدیں، تھاݨہ سمدیں، اوندے ایس ایچ او نی ݙسیں، ساراں ݙسیں نا۔ ٹھیک ہے، میں آیا ودا ہاں نا، تے توں ڄݨا بݨ نا، اس نورے دے وچ ترائے ݙیہاڑے پھریں، ٹھیک ہے، آسے پاسے ہے نا، ہݨ تھاݨہ تے میں تیرے پچھوں نہ آ سڳدا۔ توں بھائی اینوں بچاوݨ والا کم کر تے میں مارݨ والا کریساں نا۔ پیسے دی بھیݨ نوں تو پیسے پچھاں رکھ نا۔ توں اس نوں بچاوݨ والا کم کر تے میں مارݨ والا کریساں نا۔ وت ݙیکھاں توں ڄݨا ہے کہ میں ڄݨا ہاں نا۔ ݙیکھاں توں کامیاب تھینا ہے کہ میں کامیاب تھینا نا۔ توں اے شرائع نی ویڈیو ݙکھا چا تے تیں نی ݙکھیندا پیاں تے پولیس والا نی ݙکھوا چا تے تیں ہوراں نی ݙکھواوݨی، انہاں نی ݙکھوا چا۔ او بھڑا، توں ایسا دلہ بݨنا ہے نا، تیݙے پیو ݙاکے مارے، تیں ݙاکے مارے، توں ہݨ پولیس والاں دے ٹکے جھلینا ہے نا، توں مقابلے کرنا ساݙے ہے نا، ہاں، کوئی بندوق چنڳی جئی گھن چا نا، توں کوئی میݙا سڄݨ تاں نہیں ہے نا، توں ہی میݙا دشمن ہے نا۔ تیں کیا سمجھا بھئی، توں پہلے ڳالھ کرݨ دی ݙات تاں سکھ، توں انگرا تاں ہیں، پہلے ڳالھ کرݨ دی ݙات تاں سکھ۔ وت توں میں نال ڳالھ کریں نا، جیویں توں ڳالھ کریندا پیا نا، تیں تاں ڳالھ کرݨ دی ݙا ہی نہیں آندی ہے نا۔ توں چٻلاں وچ ساریاں ماریاں نی، کوئی صحیح ڳالھ کریں تاں وت ہی منا۔ ٹھیک ہے۔ تے باقی اگر میں تینوں آہداں بھئی توں خالی پولیس والاں دے ٹٹے جھل، مخبریاں کر تین، بدمعاشی توں نہ کر تین، بدمعاشی دی لوڑ کونی، بدمعاش مخبریاں نن کریندے ہوندے، میݙی ڳالھ ذہن وچ پا گھن۔ تے توں جیڑھیاں ویڈیو بݨیندا پیا نا تے جیڑھا وعدہ گاڈا بدمعاشی کریندا پیا، توں ہی پیسے دے چکراں چ ہے نا۔ جیلے ٹائم آیا، گرم ٹائم آیا نا، اس نے میں تینوں آکھساں بھئی بختاور انگرا توں کݙے ڳیا، تیں واٹس ایپ نمبر میں ݙے چھوڑیا، زیادیاں ڳلاں نہ کرساں۔ جیلے میں بھیڑݨ آساں، تیں ڄݨے میں پہلے فون کریساں، نہ کراں تاں وت ڳل کونی، ٹھیک ہے؟ وت توں شرائع دے پچھوں میں نال بھیڑݨ آویں تے میں تینوں منیساں، ہکے وت توں میں مار گھنسیں جو ڄݨا ہوسیں تاں۔ جو نہ مار سکسیں تاں ساݙیاں تاں چلدیاں نا، ٹھیک ہے؟ اے ساریاں میں صرف تیݙے واسطے تے شرائع واسطے نا۔ اے ڳل میݙی ذہن وچ رکھیں، ٹھیک ہے؟ ہور ڳلاں چھوڑ، بدمعاشی نہ کر، توں مخبری کر، مخبری کر، مخبر ہیں توں۔ توں پولیس والا دے ٹٹے جھل، بڑا اشتہاری نپوا نا۔ ہݨ تک ݙاکے مار، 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 مار تے توں ہݨ بدمعاش بݨ ڳیا۔ توں شرائع تے کھلو بھائی۔ ٹھیک ہے، اے ڄݨا بݨ، اے میں تین مشیناں دے نمبر ݙکھوینا، توں اس مشیناں دے نمبر، جیڑھے انہاں مشیناں دے نمبر ہن نا، اس نمبر دیاں مشیناں توں میں یار ݙو میں ݙکھا چا، میں تیری بدمعاشی من ویساں نا۔ او بڑا گانڈو، میں تین کو میں عام بندہ لڳدا ہاں نا۔ توں کو جیل والیاں ڳلاں تے بھلا۔ شہر، شہر والا شہر۔ آ تیری چوت۔ بس۔ کمال خان، تیݙیاں ویڈیو ݙٹھیاں ہن، بڑی چس آئی۔ مینوں پتہ لڳا توں واقعی۔ کمال خان، جیڑھیاں توں ڳلاں کریندے، میں نہ کوئی بدمعاش، نہ مینوں کوئی بدمعاشی دا شوق۔ توں ڳل کریندے نا علاقے والا، توں ٹرڑی کل دا، کل توں اس علاقے چ آندا پئیں تے کل دی تینوں اس علاقے تیݙی سیاپ منگدی پئی، تیݙے منہ چوں حالے ݙدھ دا مشک آندے۔ ٹھیک ہے نا؟ ݙیکھاں، سنگھے سہی اپݨا مشک، تیݙے منہ چوں حالے ݙدھ دا مشک آندا ہے، ٹھیک ہے؟ ساݙیاں نسلاں گزر ڳئیاں، اساں کئی 302 کیتے، کئی کرائے۔ توں تاں کل میݙا چن آندا پیا اتھے بازار اچ، ٹھیک ہے؟ سانوں کوئی بدمعاشی دا شوق نہیں، اساں اے نہ آہدے بھئی کوئی وݙا بدمعاش یا کوئی چھوٹا بدمعاش۔ میݙے آکھݨ دا مقصد اے ہے بھئی کمال خان، توں جیݙی وݙا تندر ہوویں نا، جیݙی تندر خان ہووے، قسم ہے مینوں اس پیدا کرݨ والے دی نہ سمجھیندا، ٹھیک ہے۔ اس توں بعد تیری مینوں کوئی شوق کوئی نہیں۔ باقی توں آہدا ہے نا مخبری، او مخبری میݙا چن، میں تیں جیہے کتے نہ پینا، اس وچ کوئی شک نہیں نہ۔ جی دوستو، ݙیکھ گھدی ویڈیو، تہاݙی سمجھ اچ ساری ہݨ ڳالھ آ ڳئی ہوسی۔ اے جیڑھا بختاور انگراہ ہئی، اے سرکاری طور تے مخبر ہئی، اے مخبری کریندا ہئی تے او آہدا ہئی اے کم چھوڑ ݙے۔ اسے ڳالھ دے پچھوں انہاں دی مخالفت اسے ڳالھ دے پچھوں چلدی پئی ہئی، جیڑھے واسطے او اے ہک ٻئے دے خلاف ویڈیوز بݨیندے ہن۔ تاں اے سوشل میڈیا دے پوزے پنگے اس کوں گھن ڳئے۔ بہرحال کجھ وی ہووے، ہک ڳالھ منݨی پوسی کہ کمال خان عرف کمال خٹکی ہک دلیر آدمی ہئی، لیکن اس دلیری دا کیڑھا فائدہ ہے کہ او مارا ڳئے؟ اس موت دا کیڑھا فائدہ ہے کہ جیندے تے عوام خوشیاں منیندی پئی ہے؟ عوام ٻہوں خوش ہے۔ یقین کرو، پولیس آلاں کوں ہار پوائے نے، پنجاب پولیس زندہ باد دے نعرے مارے نے۔ یار، جیڑھے نوجوان اپݨا رول ماڈل سمجھیندن ایجھیاں لوگاں کوں، اے کم نہ کرو دوستو۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے تے اللہ پاک نوجواناں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ ساݙی ایہا دعا ہے۔ باقی جو اللہ پاک کوں منظور ہووے، اوہو کجھ تھیندا ہے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔